السلام علیکم۔ تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل کے بی چولستان ٹی وی۔ میں ہاں منیر احمد برانا۔ دوستو، اڄ روہی چولستان دے وچ ساݙے مہمان سئیں ملک ثقلین لانگ صاحب اور انہاں دے نال ملک محمد آصف صاحب سئیں، انہاں دا یوٹیوب چینل ہے آصف لانگ سرائیکی کلچر، تاں ضرور اوکوں سبسکرائب کریسو۔ اڄ اساں انہاں دے چینل تے ٻہہ کے تہاکوں گزارش کریندے پئے ہیں۔ تاں دوستو، ویڈیو تے کامنٹس کر کے ݙسیسو کہ ساݙی محنت اور ساݙا اے سٹرگل تہاکوں کیویں لڳدی پئی ہے۔ تاں تمام دوستاں دا شکریہ۔ روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا، آ میݙا پردیسی چھیڑو، ہݨ تاں مال ولاوا۔ اے پردیسی بھراواں دی نذر۔ اور مٹھو وریام ساݙے چولستان دے مایہ ناز عوامی گلوکار ہن اور ٻہوں انہاں کوں سݨیا ویندے اور ٻہوں پسند کیتا ویندے۔ تاں ایہا روہی یار ملاوڑی ہے، شالا راہوے ہر دم ساوڑی ہے، ونڄ پیسوں لسی گاوڑی ہے، گھن اپݨے سوہݨے سئیں وکنوں۔ تاں آؤ تہاکوں دوستو، میں اپݨا پسندیدہ اے تہاکوں کلام سݨوینے ہیں۔ جی سئیں۔ دل منگ پووی تاں لنگھ آویں۔ واہ واہ۔ میݙے گھر دا سوکھا راہ ہے۔ ہم واسی ݙکھ دے صوبے دا، ضلع غم تحصیل جفا ہے۔ چند میل فراق دے موضع وچ، اڳوں ہنجواں دا دریا ہے۔ جیلے شاکر پارلی مݨ ٹپسیں، اڳوں سامݨے ساݙی جاہ ہے۔ واہ واہ، واہ واہ، جیو۔ اساں شوق دے پنجرے بھن چھوڑے۔ جیو۔ اساں فصلی بٹیرے نی رکھݨے۔ اساں واسی ٻیٹ جنگل دے ہیں، اساں شہر اچ دیرے نہیں رکھݨے۔ جتھاں پیار دے کل گستاخ ہوون، جیو۔ اتھاں پیار دے ایرے نی رکھݨے۔ واہ واہ۔ توڑے شاکر رقبہ سنڄ رکھسوں، بے ایمان مزیرے نہیں رکھݨے۔ روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا۔ آ میݙا پردیسی چھیڑو، ہݨ تاں مال ولاوا۔ آ میݙا پردیسی چھیڑو، ہݨ تاں مال ولاوا۔ روہی دے وچ رونق ول آئی، راوا تھی ڳئے ساوا۔ میݙا پردیسی چھیڑو، ہݨ تاں مال ولاوا۔ آ میݙا پردیسی چھیڑو، ہݨ تاں مال ولاوا۔ گھر جو منہ کر ٻہندا لوسن۔ گھر دی تانگھ چ ہوسن گابے۔ گھر دی تانگھ چ ہوسن گابے، گابے یار ہٹاوا۔ آ میݙا پردیسی چھیڑو، ہݨ تاں مال ولاوا۔ آ میݙا پردیسی چھیڑو، ہݨ تاں مال ولاوا۔ خالی گھوڑے شاد کریندن۔ رو رو کے فریاد کریندن۔ وسݨ کیتے، وسݨ کیتے سالیں لوڑدن۔ وسݨ کیتے سالیں لوڑدن، ٻاہروں مݙیاں چاوا۔ آ میݙا پردیسی چھیڑو، ہݨ اپݨا گھر ہے گھر دا راکھوں۔ شاکر اللہ بھلا کری۔ شاکر اللہ بھلا کری۔ میݙی آس پڄاوا۔ آ میݙا پردیسی تیݙوں ہݨ تاں مال ولاوا۔ تیݙے نیناں دا تل، تیݙے نیناں دا تل ہے تل سانولا وو۔ تیݙی سک وچ گزر ڳئی عمر سانولا وو، تیݙی سک وچ گزر ڳئی عمر سانولا۔ تیݙے نیناں دا تل ہے تل سانولا وو، تیݙی سک وچ گزر ڳئی عمر سانولا، تیݙی سک وچ گزر ڳئی عمر سانولا۔ کمال محبتاں سئیں، کمال محبتاں۔